ویلے منڈے دا جیڑھا ابو ہے ملک صادق، ٹھیک ہے نا۔ تے او وی، السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہو؟ امید کرینداں تساں ٹھیک ہوسو تے میں وی الحمدللہ اللہ دے کرم نال ٹھیک تے فٹ فاٹ ہاں دوستو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا صبح صبح تے مزیدار ولاگ کریندے شروع۔ تقریباً دوستو 8 the time ہے صبح دا، تے ماشاءاللہ ساݙے علاقے دے وچ دھند جیڑھی آ ڳئی ہے، بہت ساری سردی ہے، کافی ڈھیر سردی ہے۔ تے میں صبح صبح اپݨی فصل تے آیا کھڑاں۔ صبح دا فصل تے آوݨ، وزٹ کرݨ وی ماشاءاللہ بہت اچھا لڳدے۔ سردی دے وچ آیا کھڑاں بابا صبح صبح، میں کہ اپݨے دوستیں کوں ولاگ وی ݙکھاواں۔ بس ݙیکھ گھنو تساں، چودھار دھند ہے، تساں کوں نظردی پئی ہوسے تے سورج حالی تائیں وی کائنی نکتا۔ ݙوجھا ݙینہہ ہے، سردی ساݙے علاقے دے وچ آ ڳئی ہے تے ہک بابا اٹھ آلا آندا پئے، اوندے نال ملوینداں جو صبح صبح اٹھ چھکی ودے، اٹھاں دے میلے آئے ودن نا، میں تساں کوں ݙسایا ہم۔ تساں پچھلی ویڈیو ݙٹھا ہوسے، ویڈیو بݨائی ہم اٹھیں دی، جتھاں لڑائی کیتی ہے نے، لیکن او ایویں گھر دے وچ لڑائی کرائی ہسے اپݨے دیرے تے، لیکن ہݨ جیڑھا نا اٹھاں دے میلے آندے پن جیڑھے، او تساں کوں انشاءاللہ ماحول ݙکھویساں۔ تقریباً پہلے مہینے دے بعد جیڑھا نا میلے شروع تھی ویسن، تے جتھاں جتھاں میلے تھیسن انشاءاللہ تساݙا بھرا تساں کوں سارے ماحول ݙکھویسے، ویڈیو اٹھیں دے میلے سارے ݙکھویساں انشاءاللہ۔ تے ہݨ اٹھ جیڑھا ٹردا آندے، اٹھ دے نال ان دوستاں نال ملوینداں۔ او میݙا اپݨے علاقے دے اٹھ ہن جیڑھے، او تساں کوں میں ݙسائے ہم پہلے، میݙے گھر دے نال وی اٹھ کھڑے چا، میݙے ہمسائیں دے اٹھ وی ہن پئے تے آئے، ماشاءاللہ رستم اٹھ ہن، کیوں جو او کشتیاں جیڑھے لڑی ودن تے او اٹھ جیڑھے جیتے ودن ماشاءاللہ۔ تے اللہ پاک انہیں کوں ترقیاں ݙیوے تے اللہ پاک کامیابی عطا فرماوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ اٹھ مست ہے ہݨ۔ اچھا، ماشاءاللہ پہلوان اٹھ ہے بابا تیݙا، اللہ پاک رنگ لاویس، اللہ پاک ترقیاں ݙیویس، اللہ پاک اینکوں کامیابی ݙیوے تے انشاءاللہ میلے وی ݙیکھسوں ایندے۔ اٹھ آلے کوں ݙٹھا ہوسے، او سردی دے وچ اٹھ کیویں چھکی ودے بابا، اوندی ہمت ݙیکھو۔ ہاں، بزرگ آدمی ہے، لیکن شوق دی خاطر چھکی ودے جو بابا اتوں ہݨ میلے جو آندے پن، اٹھیں کوں جو لڑاؤں، اٹھ جیڑھے دمو نہ آ ونڄن۔ دمو دا مطلب ہوندے اٹھ کیوں ٹریندن؟ اٹھ ہیں واسطے ٹریندن جو اٹھ جیڑھا مگر لڑدن نا، تے ول اٹھ جیڑھا دمو آ ویندن، ساہ چڑھ ویندن۔ جی میں مثال پیندا، ساہ چڑھ ویندے بندے کوں ٹردیں ٹردیں۔ تے اے ہیں واسطے آپ دم ودے اٹھیں دے پکیندے ودے ہوندن۔ تے شوق دی خاطر صبح صبح سردی دے وچ تقریباً اذاناں ملدین، نماز پڑھ تے ٹر پمدن۔ تقریباً کافی سارا سفر کریندن اٹھیں کوں۔ تے تساں اکثر ویڈیو دے وچ ݙٹھا ہوسے ویلا منڈا، ویلا منڈے دا جیڑھا ابو ہے ملک صادق، ٹھیک ہے نا، تے او وی تاں اکثر میلیں دے وچ ودا ہوندے، شوقین ہے اٹھیں دا، لیکن او جیڑھا اٹھیں دی جیڑھی نا اپݨا کشتیاں کینی کرویندے، او ݙوجھی او کرویندن، ریس کرویندن، بھڄویندن اٹھیں کوں۔ تے جیڑھا ساݙے علاقے دے وچ میلے تھیندن نا، اتھاں جیڑھا میلہ ساݙے علاقے تھیندا پئے، ݙوجھے مہینے دا میلہ ہے، اٹھاں دا دنگل ہے۔ تے او جیڑھا تقریباً اٹھیں دی لڑائی تھیندی ہے، ہر کہیں دا اپݨا شوق ہے۔ تے لیکن او وی ملک صادق وی تاں ماشاءاللہ اٹھ رکھی پئے، اوندے تاں چھوٹے اٹھ ہن، ساݙے اٹھ رستم اٹھ ہن۔ تے ساݙے علاقے دے وچ ٻئے ݙو اٹھ کھڑن، جیڑھے فیساں گھندن تقریباً۔ اوندی قیمت ہی تقریباً ہݨ اٹھ اگر انہاں دی ہݨ اٹھ دی قیمت زیادہ نہ تاں تقریباً 60، 70 لکھ روپے اٹھ دی ہک دی قیمت ہے۔ او رستم اٹھ ہن تے انشاءاللہ او وی جلد تساں کوں ویڈیو دے نال ݙکھویساں جو کیڑھے اٹھ رستم ہن، کہیں دے اٹھ ہن، او وی تساں کوں ڈیٹیل دے نال ݙسیساں۔ تے صبح صبح آیا ٻیٹھا ہم، سردی ہے تے میں کہم اپݨے دوستیں کوں ماحول ݙکھواواں جو بابا اڄ سردی ساݙے علاقے دے وچ تاں کافی ساری ڈھیر ہے۔ تساں اپݨے علاقے دے وچ ݙسو، جیڑھے جیڑھے ویڈیو دوست ݙیکھدے پن میݙے علاقے نا۔ سورج جیڑھا نکل آئے تے ہݨ جیڑھا نا دھند ختم تھی ڳئی ہے۔ تے میں طوطل بھائی کوں آکھیا، میں کہ میرا گندم کوں پاݨی لا، تے گندم کوں پاݨی لائی کھڑے تے اے ݙیکھ لو پاݨی جیڑھا چلدا پئے، واٹر شاٹر ایویں ویندا پئے، تے گندم کوں پاݨی لڳدا پئے۔ تے یار اوندی کمال ہے اٹھ آلے دی، ہاں۔ شوق دی خاطر لوگ کیا کیا کریندن، سردی وی برداشت کریندن تے اپݨا ٹردے وی ہن اٹھیں دے نال، ݙیکھ گھنو سردی دے وچ صبح صبح اذان ویلے نکلدن۔ زبردست ہے تڑ کرݨ دے، تے حالی تاں تڑ کین سکدے، گھر ونڄ تے تڑ کریسوں اتھے ہݨ۔ بور ہوں تازہ چلدا پئے پاݨی دا زبردست ہوسے۔ تے گھر ڄلسوں کپڑے شپڑے وی چینج کرݨے ہن تے کپڑے چینج وی کریسوں تے تڑ شڑ کریسوں ڄل۔ تے ہݨ اتھے ہی ویڈیو دا اینڈ کریندے پیوں۔ امید کریندوں اڄ دی ویڈیو تساں کوں اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہوسی تے چینل کوں تساں سبسکرائب کر گھنو تے گھنٹی دے بٹن ضرور دبا گھنو۔ تے ولا دوستو ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔